بسم الله الرحمن الرحيم. رات ڪافي گذري چڪي آ. پاسي جي ڳوٺن جا دوست محمد واهڻ ڪجلپور آريجا ۽ جيڪي ڳوٺ وارا ٻاهر آيا آهن سخت سرديء ۾، پر نالي ڪرائڻ خاطر هي عاجز حاضر ٿيو آ. بزرگن جو اوهان ذڪر ٻڌو. مهرباني ڪري جيڪو ڪجهه مان عرض ڪيان صرف توجه سان ٻڌندا ته الله تبارڪ و تعالي توهان اسان کي اجر عظيم عطا فرمائيندو. الله تبارڪ و تعالي پنهنجي پياري ڪلام ۾ فرمايو، هيڏي توجه ڏيو، ڪنهن به شيء توهان جي ضرورت ناهي، صرف توجه جي ضرورت آهي. الله سائين فرمايو، قل بفضل الله وبرحمته فبذلک فليفرحوا هو خير مما يجمعون. الله تبارڪ و تعالي فرمايو ته جڏهن توهان تي الله جو فضل ٿئي ۽ الله جي رحمت ٿئي ته پوء توهان کي خوش ٿيڻ گهرجي. ان خوشيء ۾ اوهان خرچ ڪيو، پنهنجي حال آهر ننگر نياز ڪيو، جي الله جو فضل ٿئيو ته. ڪهڙي ڳالهه آ جنهن ۾ الله جو فضل ناهي؟ الله تبارڪ و تعالي توهان اسان کي گويائي جي طاقت ڏني جو اسان سٺيون مٺيون ڳالهيون ڪري سگهون ٿا. الله تبارڪ و تعالي توهان اسان کي ٻڌڻ جي طاقت ڏني جو اسان ڀليون ڳالهيون ٻڌون ٿا. جيڪڏهن الله تبارڪ و تعالي اسان کان سماعت کسي هان، ٻڌڻ کسي هان، ته هيڏا گفتگا اسان نه ٻڌي سگهون هان. صرف موضوع تي ڳالهائبو، توهان جي توجه جي ضرورت آ. اک ٻوٽڻ کان پوء خبر پوندي ته ڪهڙا ڏينهن، ڪهڙيون راتيون. ڪهڙيون ڪچهريون، ڪهڙا موقعا اسان کي ڪم آيا. الله سائين فرمايو ته جيڪڏهن الله جو فضل توهان تي ٿئي ته پوء خوش به ٿيو ۽ الله جي نالي تي صدقو به ڪيو. هو خير مما يجمعون اهو ڀلو آهي تنهن کان جيڪو گڏ ڪيو ٿا. ٻئي هنڌ الله تبارڪ و تعالي فرمايو ته ثم لتسالن يومئذ عن النعيم سولي سنڌيء ۾ ته توهان کئون ضرور ضرور سوال ڪيو ويندو نعمتن جي باري ۾. اڄ هي جيڪو موقعو آهي اهو الله جي ڏنل ميوو، نعمت، جيڪا اولاد جي صورت ۾ آهي ان جي لاء اسان جي دوستن هي ديني پروگرام رکيو انهن کي لک لک مبارڪون هجن جيڪي دوست سيء ۾ پنهنجو وقت قربان ڪري آيا الله تبارڪ و تعالي قرآن پاڪ ۾ ارشاد فرمايو آ ته جيڪو به ڪنهن به نيڪ ڪم لاء قدم کڻي ٿو. الله سائين فرمايو، مون کي اهي قدم پيارا آهن، مان اهي به لکرايان ٿو. ونڪتب ما قدموا وآثارهم، الله جو ڪلام شاهد آهي ته هي جيڪو موقعو ٿيو آهي، اهو موقعو الله جي نعمتن جو شڪرانو آهي، جيڪا نعمت الله اولاد جي صورت ۾ ڏني آهي. جيئن بزرگن ٻڌايو، الله جي ڏنل نعمت دولت به آهي، پوء جن کي الله تبارڪ و تعاليٰ دولت عطا ڪئي آهي ته اهو زڪوات ڏيندو آهي. ته هر نعمت جيڪا الله تبارڪ و تعاليٰ جي آهي، زبان جو شڪريو ڪهڙو آهي؟ سهڻو ڳالهائڻ ۽ تلاوت ڪرڻ، الله الله ڪرڻ. هي قرآن پاڪ الله جي نعمت آ، هن ۾ سڀ ڪجهه لکيل آ ته اولاد ڪير عطا ڪندو آ؟ الله تبارڪ و تعالي ڏي الله ۽ ان جي موقعي ۾ وري راضي ڪيون شيطان کي. الحمدلله مان به گهڻو ڪجهه ملڪ گهميو آ پنهنجي حال آر پر يا ته ڀلئون ڀل جو شيهه ڪونهي ڪو پر الحمدلله اسان جي ملڪ ۾ حافظ به جام، بزرگن جون دعائون به جام، بزرگ اچن ٿا اسان وٽ، اچي اسان کي سٺيون ڳالهيون ٻڌائي وڃن ٿا، اسان ۽ توهان ته پاڻ ۾ ڀائر آهيون. انهيء ڪري مان اوهان کي اهو عرض ڪندس ته جيڪي به الله جي نعمت جو شڪريو، الله جو ڪلام شاهد آهي ته لئن شڪرتم لازيدنڪم، جيڪڏهن توهان نعمتن جو شڪر ادا ڪندؤ ته پوء مان توهان کي زياده عطا ڪري ڏيندس. جيڪڏهن اسان اولاد کي الله جي حڪم مطابق نه هلائينداسين، بسم الله بر غلط ڪنداسين ته واقعي اهڙي اولاد پوء ڪهڙيون نه ڪهڙيون بي ادبي ڪنديون ۽ اولاد کي به اهو عرض آ ته سائين فرمايو آ ته قيامت نه ٿيندي، ٿيندي تڏهن جڏهن پيء ۽ ماء کي ماڻهو ايذائيندا. بزرگن جيڪو توهان کي ٻڌايو، جيڪڏهن اوهان خيال سان ٻڌو، انهيء کان وڌيڪ ٻيو واعظ ئي ڪونهي ڪو. هي الله جو ڪلام، الله جي ڪلام ۾ هر شيء آهي. جيڪڏهن الله تبارڪ وتعاليٰ اسان کي اهي اکيون عطا ڪري، اها عينڪ عطا ڪري ته يقين رکو ته قرآن پاڪ ۾ هر شيء آهي. جيئن مان اوهان کي عرض ڪيو هوم ته مولا علي شير خدا. فرمايو آهي ته رضينا قسمت الجبار فينا لنا علم وللجهال مال فان المال يفني عن قريب وان العلم باق لا يزال. اسان الله جي وراثت تي راضي ٿيا آهيون جو اسان کي علم ڏنئي ۽ جاهلن کي دولت ڏنئي. اهو مسلمان ڪيڏو نه خوش نصيب آ. هڪڙي کي الله سين اولاد عطا ڪري ان جو موقعو اسلامي ملهائي، وڏڙو ٿئي قرآن پڙهائي ۽ ان کان پوء وري جڏهن انهن جي شادي جو موقعو اچي ته وري به قرآن پڙهائي. هي قرآن پڙهائڻو آ. ياد رکي ڇڏيو ڪڏهن به اسان اولاد اسان جي ادب ۾ نه ٿيندي جيستائين اسان انهن کي اها راهه نه ڏسينداسين. ابا آواز منهنجو ڀلي ويٺل هجي پر دل ويٺل ناهي توهان رڳو توجه ڏيو. هي اسان کي پنهنجي عملن جون سزائون ملن ٿيون جو اسان جي اولاد نافرمان آهي. آقاء دوجا فرمايو ته تون الله جي حڪم کان ڪنڌ نه ڪڍراء توکان ڪا به شيء ڪنڌ نه ڪڍرائيندي. ڌاريو سڃاڻي ٿو، پنهنجو ڪيئن نه سڃاڻيندو؟ پر اصل ڳالهه اها آهي جو اسان کي پنهنجو دلين جو ڏڦيڙ آهي ته هي الله جي ڪلام جي محفل آ. ڪجهه ڏينهن اڳ ۾ ساڳي جماعت ويچاري ويٺي هئي، اسان جي حافظ صاحب دستارون ڪرايون. ۽ انهن مان انهن جو ادڙو به هيو. حفظ جي دستار جنهن ٻڌي، اڄ هي موقعو جيڪو اسلامي شاديء جي حوالي سان آهي، اهو موقعو به انهن ملهايو آهي. ڪڏهن به کوٽي نه ٿيندي، جيڪڏهن اسان الله جي حڪم تي خرچ ڪنداسين. الله جو ڪلام آهي، من جاء بالحسنة فله عشر امثالها. هڪڙي نيڪي، ابا نفل پڙهڻ به نيڪي، الله سائين ته فرمايو ته نفلن پڙهڻ جي ڪري ٻانهو منهنجي ويجهو ٿيندو آهي. الله جي نالي تي روپيو خرچ ڪرڻ، ديني پروگرام ڪرڻ، اهو به الله جي نعمت آهي ۽ برڪت آهي، جنهن جي لاء الله جو ڪلام ٿو فرمائي ته من جاء بالحسنة فله عشر امثالها. ان جي سولي سنڌيء ۾ معنيٰ اها آهي ته ڏھ دنيا ستر آخرت. حديث پاڪ ۾ آهي ته الدنيا مزرعة الاخرة، دنيا آخرت جي کيتي آ، پوک آ. هتي اسان اهو ٻج پوکيون ٿا، ڪلاڪ ويٺاسي، گهڙي ويٺاسي، گهڙي قربان ڪئيسي، يقين رکو ته اسان کي ڀليون گهڙيون وڌيڪ ملنديون. ته هر هڪ شيء الله جي ڪلام ۾ آهي. تڏهن مولا علي شير خدا فرمايو، اسان الله جي وراثت تي راضي ٿيا آهيون، ڇو ته اسان کي علم ڏنئي جاهلن کي دولت. جاهل ڪهڙو؟ جيڪو الله کي نه سڃاڻي. باقي اڄ مان سفر ڪري ڪراچي حيدرآباد کان تقريبن ٽيپهري سجل تي پهتس. ويو به علاج لاء هوس. منهنجي ڳالهائڻ هون توهان منهنجو حال معلوم ڪندا هوندؤ، پر يقين رکو توهان کي اسان کي هي گهڙيون ڪم اينديون. سائينء فرمايو آهي جيڪو سڄڻ آ بي امان کان هر بيٺڪ کي آخري بيٺڪ سمجهو. هر نماز کي آخري نماز ڪري پڙهو ۽ هر ڏينهن کي آخري ڏينهن ڪري سمجهو، ڇو ته وڌيڪ موقعو ملي الائي نه ملي. ته الله جي ڪلام ۾ هر شيء آهي. هاڻي الله جي ڪلام پڙهائڻ وارا ته ڇا، پر سائينء فرمايو آهي ته من قرأ القرآن وعمل بما فيه البس والداه تاجا يوم القيامة ضوءه احسن من ضوء الشمس. ائين ٻڌي هليا ٿا هلون، اهو علم کي دل تي نٿا هڻون. علم را گر دل زني نور بود، علم کي دل تي هڻ ته اهو نور آهي. قيامت جي ڏينهن حافظ سڳورا ته پنهنجي جڳهه تي پر ان جي والدين کي اهڙو سونو تاج پارايو ويندو جيڪو دنيا جي سج کان ان جي روشني وڌيڪ هوندي. هاڻي ان جي پيء ماء کي اهو ڏاج قيامت ۾ ملندو، حافظ جو شان ڇا هوندو، باقي هن سولي دنيا ۾ اهو حافظ ۽ اها برڪت هن جي گهر ۾ نه هوندي. ٿورو اسان کي الله تبارڪ وتعاليٰ سمجهه جو تولو عطا فرمائي. ڪلهه مان حيدرآباد هيس، سائين جا طالب آيا مليا مون سان ڪچهري ڪيائون. بابا ڳالهه ڪبي سڌي. هو چوندا آهن ته عالمن جا ابا تون جو ٽنگون ٽيڙيون ته بندا ڇا ڪندا؟ مون کي هڪڙن ٻڌايو ته سائين اهو فلاڻي مسجد جو پيشمام هوڏو شان اهو آ، اهو هر سال عمري تي ويندو آ، اتي الائي مهانگا آهن الائي ريالن جي صورت ۾ آهن، هتئون پنهنجي جماعت کي پاڻ سگريٽن جا ڏنڊا کڻي ويندو آ. سمجهه ۾ اچي ٿي ڳالهه؟ اهو آهي شيطان جيڪو اسان کي ڀلائي ٿو. جاهل کي به ڀلائي ٿو، اڻ پڙهيل کي به پر عالم کي به ڀلائي ٿو. ان جي ڪري بزرگ فرمايو، نوجوان مفتي صاحب ٻڌايو اوهان کي ته عمل جو جهان آهي. عمل سي زندگي بنتي هي. هتي اسان موالين جي مٿئون فٽ فٽ ڪيون. ۽ اتي قرآن جا حافظ جيڪڏهن سگريٽن جا ڏنڊا کڻي اتي مديني ۾ کپائن ته اهو به سواليه نشان آهي ۽ انهن جي ڳالهه به لڪي ڪونه ٿي. الحمدلله توهان اسان پاڙيسري آهيون. عزت ذلت خدا جي هٿ ۾ آ. خدا جو خوف رکون. الله تبارڪ وتعاليٰ جي بندگي ڪيون. پنهنجي ٻچن کي قرآن پڙهايون پر اهي پڙهي گهر اچن ته انهن جي مٿان نظر رکن. ائين نه ته پڙهي پوء دنيا جي ڪاروبار ۾ لڳائي ڇڏيون ڀلو آ. دنيا جو ڪاروبار به عبادت اٿو جي ايمانداري سان آهي پر ڪجهه انهن کي اها تلقين ڪيون ته ڪجهه الله کي به ياد رکن ته الله سائين فرمايو ته جي منهنجي مهرباني سمجهو ته شڪر ڪيو شڪر ڪيو ته مهرباني هڪڙي اها آهي ته الله سائين اولاد عطا ڪري ٿو پوء ان جي خوشين ۾ اسان ديني خوشيون ملهايون. الله جو ڪلام پڙهايون. جيڪڏهن ڪو بيمار ٿو ٿئي ته سائين طالب ته ڏجو خطبو پڙهن. سٺي ڳالهه آ ته باقي ٻچي جي خوشي هجي، ٺيڪ ٺاڪ هجي، گهوٽ هار پائي ويٺو هجي، پوء قرآن ڇو نه پڙهايون؟ هي ڏسو ٿا درگاهون، سائين تاج محمد ڇا پڙهيل هو؟ سائين مخدوم شاهه الدين رحمة الله تعالٰي عليه ڇا پڙهيل هو؟ ڪهڙي ڊگري هئي؟ قرآن هو ۽ عمل هو. درگاهه آهي. سائين سجاده نشين ويٺو آ. ان جي لاء اوهان ٻڌو آ ته مرشدن ڏي کير کڻي ويندا ها سانجهيء جو سومهڻيء واپس ايندا. اسان جي گهرن ۾ ئي نشانيون هيون. حضور جا امتي يا غوث پاڪ جا غلام هيا پر قرآن پاڪ ٻڌائي ٿو پيو اوهان کي خبر آ ته سليمان عليه السلام جو امتي اک سنڀ ۾ مڻ وزني تخت بلقيس جو سون ميلن تون آڻي سگهي ٿو ته حضور جو امتي صالح غوث پاڪ جو غلام اهو هتئون جي ڪري وڃي ملتان تائين ته ڪا عجب جهڙي ڳالهه ناهي. اهو سليمان جو امتي آصف بن برخيا قرآن پاڪ شاهد آ. مان اوهان کي اهو عرض ڪيان ٻانهون ٻڌي ته قرآن جي تعليم به پڙهو ۽ سمجهو ۽ جيڪڏهن ڪنهن وٽ ڪچهري لاء وڃو ته قرآن جون ڳالهيون پڇو ۽ قرآن ۾ سڀ ڪجهه آهي. تڏهن مان عرض ڪيم ته مولا علي شير خدا کي هڪڙي يهوديء چيو ته سائين! قرآن ۾ سڀ ڪجهه آ نه ته پوء تنهنجي ڏاڙهي سهڻي آ، منهنجي ڏاڙهي ڇٽي آ، اهو قرآن ۾ ڪاٿي آ؟ اڳ ۾ عرض ڪري ٻڌايومانء، ياد آهي ڪنهن کي؟ اهو ئي مسئلو آ. جيڪا ڳالهه ڪر اها ياد ئي ناهي ته اڳتي عمل ڪيئن ڪنداسين. ته مولا علي شير خدا فرمايو ته تنهنجي ۽ منهنجي ڏاڙهيء جو ذڪر به قرآن ۾ آهي. عقل هلايون ته الله جو ڪلام جيڪو الله جي طرفون نياپو آيو الله جي رسول ڏي، ان پڙهي امتن کي ٻڌايو، ان ۾ ڪا شيء رهيل هوندي؟ ڪڏهن به نه هوندي. ته مولا علي شير خدا فرمايس ته قرآن پاڪ ۾ آهي ته والبلد الطيب يخرج نباته باذن ربه والذي خبث لا يخرج الا نڪدا. جيڪا زمين ڀلي هوندي آ سلا ڀلا ڦٽائيندي آ ۽ جيڪا غليظ هوندي آ ڪلراٽي هوندي آ اهي سلا ساڙي ويندي آ هتي هتي ڦٽائيندي آ. مولا علي شير خدا فرمايو ته منهنجي زمين پاڪ آ، منهنجي مٽي پاڪ آ، تڏهن منهنجي ڏاڙهي به سهڻي آ. تنهنجي مٽي پليت آ، تڏهن هتي هتي ٽانگا اٿئي، جيڪا توکي تنهنجي ڏاڙهي توکي ئي نٿي وڻي. ته الله تبارڪ و تعاليٰ جي ٻانهن سان صحبت رکون. هي نوجوان آهن بزرگ جن توهان کي قرآن پاڪ ٻڌايو خوش الحانيء سان، جيئن عاشق چيو آهي نه ته هڪڙا ويندا جي مري ته ٻيا جلد ايندا. هن هي ادو نوجوان آهي هن جو والد. مولانا محمد ادريس ان پنهنجي خدمت ڪئي. هن وقت الله ان کي خضر حيات ڏني آهي، ان جي لاء دعا ڪيو ته الله سائين ان کي صحت ڏي، ڇو ته سائين فرمايو آهي ته صحت کي ۽ وقت کي غنيمت سمجهو. ٿوري گهڻي صحت هئي ۽ وقت ڪڍيو ته الله جون ڳالهيون ٻڌيونسين، بزرگ جو ديدار ڪيوسين، الله وارن جو ديدار ڪيوسين. جيڪي الله جي ڪلام جي محفل ٻڌڻ آيا آهن، اهي الله وارا آهن. ۽ جيڪي شيطاني ڪمن ۾ آهن اهي شيطان وارا آهن. الله تبارڪ و تعالي توهان اسان کي عمل جي توفيق عطا فرمائي. هي موقعو قرآني موقعو آهي. الله جي ڏنل نعمت اولاد جي صورت ۾ اسان ان جي خوشي ملهائي آهي. ڪڏهن به اهو نه سوچي ته هتي جيڪو خرچ اسان ڪيو آهي، ها الله ڪري عالم پئسا گهرن نه رڳو. ٺيڪو نه ٺاهن اهو حرام آهي. مولا علي شير خدا فرمائن ٿا هي الله جي ڪلام جي محفل آهي. مولا علي شير خدا فرمائن ٿا 10 دفعا قل هو الله پڙهندو بک نه مرندو. هاڻي اهو مولا علي جو حبدار ئي ناهي، الله جي رسول سان محبت ئي ڪانهيس ڪا. جو ان ڳالهه کي نظر انداز ڪري سگهي. هڪ الله جو ڪامل ٻانهو عالم سائين وڏو فرمائيندو هو اهو ولي ڪامل آ. نالو انهن جو هوندو هو مولانا ميان احمد مڏائي ۽ ظاهر ۾ سادڙو هوندو هو. مون کي به چئي مان ننڍو هوس، چي مان به قل هو الله گهڻو پڙهندو آهيان تون به پڙهندو ڪر. مان به چوان سائين توهان ته وڏا عالم آهيو، سائين وڏو هيئن چوندو آهي توهان ته قرآن حديث ٿا پڙهايو. چي بابا تنهنجي لاء قرآن حديث اها آهي ته تون رڳو 10 دفعا قل هو الله پڙهه. هاڻي جيڪڏهن سڀاڻي کان وٺي وڌ ۾ وڌ ڪيترو به پڙهون پر الله جي رسول جي حديث پاڪ آ، مولا علي شير خدا جو فرمان آ، ابا ڪوڙو ٿيندو؟ نه ٿيندو نه. پوء 10 دفعا قل هو الله ڪهڙي ڳالهه آ؟ ۽ اهي پڙهون وري پنهنجي والدين کي يا قريبن کي محبوب جي امت کي بخشيون، وري اهي اسان جي لاء دعا گهرندا. ڪٽيل قلب دم ۾ جو روشن ڪري سو قرآن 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 آ. انهيء ڪري الله جي ڪلام جي لڙ لڳئون، يقين رکو جيڪو ٿو ڦاسي. هلون ٿا الله وارن وٽ، سائين دعا گهرو، هي منهنجي مٿون ڪيس آ، هي پريشاني آ، سائين مون کي جڳهه ۾ الائي ڇو جن آهن الائي ديو آهن ختمو پڙهائڻو آ، سائين بزرگ ڏس ڏنو آ سوره بقره پڙهائڻي آ، ڇا ڀيان اهو عقل اسان کي ڪونهي ڪو، صبح جو نڪرون ٿا ته وري به چانهه ماني کائيندي به موبائل ٿا ڏسون. جائز ڀلي استعمال ڪيو. دين ۾ ڪا به شيء منع ڪانهي ڪا، پر ان جو ناجائز استعمال ڪرڻ منع آهي. انهي جي ڪري اسان هر هڪ شيء ڪيون، پر اهو اسان شرم ڪو نه ٿو اچي جو صبح جو قرآن پاڪ کولي صرف چند آيتون پڙهون پوء نڪرون. اڳيان اسان جا وڏڙا ويچارا اڻ پڙهيل هوندا ها، جيڪڏهن ته به صبح جو ايندا وسيلا مهرباني ڪجان انهن کي چميون ڏئي ۽ پوء روانا ٿيندا ها. هڪڙو قرآن بچيو اٿو، قرآن پڙهڻ وارن مان به هاڻي عمل ڇڏائيندو ٿو وڃي. انهي ڪري توهان وٽ توهان جو علاج پاڻ وٽ آهي. ڪنهن کان به ڪا شيء گهرڻ جي ڪا به پرواهه ناهي. الحمد شريف ياد آ؟ جيڪڏهن پڙهي پاڻي تي دم ڪري تان ڇو نٿا پيو؟ هڪڙو ماڻهو آيو چيس سائين هي دعا ته لکي ڏيو. مان چيومانس ادا قرآن پڙهيل آ؟ چي ها سائين. مان چيو ياسين روز پڙهه. مديني واري سائينء فرمايو آ جيڪو صبح جو ياسين پڙهندو شام تائين تڪليف نه ايندس. اگر جي لکيل هوندس ائين ايندس جو اها ٽري ويندي. شام جو قرآن پاڪ پڙهندو، ياسين شريف پڙهندو، صبح تائين جيڪو آهي سو ڪا به هن کي غم نه ڪرڻ گهرجي. انهي جي ڪري عام ڪري دڪانداري چمڪائڻ وارا ڏس ڏيندا آهن پر الله جي رسول اسان کي ڏس ڏنو آهي ته قرآن پڙهو، قرآن تي عمل ڪيو. تڏهن مولا علي شير خدا کي علم هيو. حبدار منٽ ۾ پيدا ٿيندا وڃن. يعني شورا شورا پاڻ ۾ ملن ٿا ته حبدار ٿيندا وڃن. ڪي ڪهڙا نالا ٿا رکرائن، ڪي ڪهڙا نالا ٿا رکرائن. هلي ڇا ٿو ٿئي جو گستاخي ٿا ڪن. حضور جي يارن جي دوستن جي گستاخي. اهو هلي اڄوڪي سنگت جو اعتبار آ. اڄوڪي سنگت اها آهي جو اسان کي جنهن قرآن ڏنو، جنهن رب رحمان ڏنو، جنهن رب رحمان ڏسيو، اسان جي غداري آ ته انهن سان آهي. درگاهون ڦٽي ويون. عالمن جا پٽ کري ويا. چڱا ڀلا ماڻهو ختم ٿي ويا. ڇو؟ فلاڻي چيو ته هن ناحق ڪيو، هن ناحق ڪيو. انهي ڪري پنهنجي مٿون بي جاء غضب نه وجهون ۽ توهان جي دوست سان جو منهنجي دوستي هجي خوش ٿيندؤ نه؟ ٺري پونداسين. پر جيڪو الله جي رسول جي دشمن سان، الله جي رسول جي سڄڻ سان جيڪڏهن ڪو لڙي، اهي بيماريون، اهي ڳالهيون آهن موجود. ڪهڙيون بيماريون؟ جو هڪڙو مثال مان توهان کي ڏيان. شيخ سعديء فرمايو آهي ته جيڪڏهن توهان کي آب حيات ملي عزت جي بدلي، سمجهو ٿا نه ڳالهه کي؟ پنهنجن ٻارن جي مٿئون نظر رکو، نوجوانن پنهنجي اولاد جي مٿئون نظر رکو، جيڪڏهن اسان جيئرا هونداسين کري ويا ته الله اسان کان پڇندو، ڪوشش ڪنداسين ته الله سبحانه وتعاليٰ معاف ڪندو، اسان ڪوشش ڪئي سي، نوح نبيء به ڪوشش ڪئي نه پٽ نه سڌريو ۽ اسان پيء ماء ڊاڙون ٿا هڻون ته منهنجي پٽ جا دوست هيترا آهن. ڀيڻ جاڏهون جي لهر ٿي اچي اوڏهين هليا ٿا وڃن. انهيء جي ڪري اهڙو ڪم نه ڪيون جو اسان جي مٿان غضب پئي. الله خاطر دوستي رکون، الله خاطر دشمني رکون. الحب لله والبغض لله. ڪهڙي ڳالهه پئي عرض ڪيم؟ اهڙي حساب سان اڄ ضرورت آهي علم جي. علم عمل واري جي ضرورت آهي. ته مان عرض پيو ڪيم شيخ سعديء فرمايو ته جيڪڏهن توهان کي آب حيات ملي بدلي ڇا جي رڳو عزت ڏيو ته آب حيات ملي. آب حيات جيڪو پيئندو اهو نه مرندو. سمجهو ٿا نه ڀا اهو آب حيات، آب حيات اهو به ڏنل ڪنهن جو الله جو. خضر عليه السلام جي حياتيء جا اقراري آهن اهي جيڪي وري خضر عليه السلام جنهن در جو غلام آ انهي جي وري ڇا جا خيال جا ته ڇٽو مري ويو. ابا موسيٰ جي ويل به خضر هيو نه؟ ته باقي آقاء دوست جي لاء چون ٿا ته پوء آيو ۽ مري ويو، نعوذ بالله منه. آب حيات ملي و اسان کي رڳو نلڪو ملي، ڪوٺي ٺهي ملي، هڪڙي سولر جي پليٽ ملي ته دين مٽي ٿا وڃن. ڇا جي ترقي آ؟ ڇا جي هوشياري آ اسان جي؟ يڪدم اسان دين مٽي ٿا وڃون. بزرگ فرمائن ٿا آب حيات ملي، ابا سمجهو ٿا منهنجي ڳالهه، آب حيات جيڪڏهن ملي ڇا جي بدلي؟ عزت جي بدلي، ته داناء نه وٺندو. شيخ سعدي فرمايو داناء نه وٺندو، اهو سودو نه ڪندو. ڇو ته داناء چوندو آ، سياڻو چوندو آ ته ذلت جي زندگيء کان عزت جو موت ڀلو آ. جيڪڏهن اسان بد مذهبن سان ياري رکنداسين ۽ بد مذهبن سان اسان زماني جي چشم پوشي ڪنداسين، يقين رکو اهو مثال توهان اسان کي ڏسڻو پوندو. داناء سمجهي ويندو ۽ بيوقوف نه سمجهندو کڻي رڍ اڳيئون رباب وڄائيندي وريا ٿيا. الله تعالي توهان اسان جو اچڻ ۽ ويهڻ قبول فرمائي. مان توهان کي هٿ جوڙي اهو عرض ڪيان ٿو پيو ته بري صحبت کان توهان کي، اسان کي، توهان جي ٻچن کي، اسان جي ٻچن کي الله سين پناهه ۾ رکي. ڪنهن به واپار ۾ سودي ۾ جنهن ڏينهن نه 500 رپيا کوٽ ڪري ايندو ته چپاٽون هڻنداسونس. نڀاڳا توکي واپار ڪرڻ نٿو اچي. نڀاڳا تون اسان کي کوٽ ۾ وجهي ڇڏيو. پر جيڪڏهن گهمي ڦري موٽي اچي ۽ ايمان جو واپار ڪري اچي ٿو ته خوش ٿا ٿيون ته اسان جو ٻچو سائين وڏا دوست ڪيا اٿئي، وڏي ترقي ڪئي اٿئي. ها دوست اهي ڀلا جيڪي سٺي راهه تي هلائين. سٺن دوستن جي ڪرڻ جي اها نشاني آهي، سٺن جي پاڙيسري ۾ ويهڻ جي اها نشاني آهي جو هيء اڄ انهن جي جماعت، الله وارن جا مڃيندڙ، اڄ انهن جي مغز نوجوانن ۾ اهو خيال اچي ويو پر الله چاهيو. ڀلا مفت ۾ رڳو ٿورو اڄ مان اچان پيو ڪوچ ۾. توبه! 13 14 سالن جي ڇوڪري قريب البلوغ پر بلوغت کي پهتل. يار اسان جو گهر ۾ پنهنجي نياڻين ڏي پٽن ڏي نوجوانن ڏي خيال ڪونهي ڪو، ڇا ٿا ڪن ڇا ٿا ڳالهائن ڪنهن سان ٿا ڳالهائن، يار اهڙو ظلم. مان واعظ ڪرڻ نه آيو آهيان توهان کي صلاح ڏيانو ٿو اهڙيون جيڪي توهان جي دلين ۾ ڳالهه لڳندي اها. مهذب فيملي اها ڇوڪري ويٺي آ ننڍي پر قريب البلوغ، ماء ويٺي آ پيء ويٺو آ، هوڏانهن هن ۾ ڪوچ ۾ اهو ڪلام پيو ٿو هلي، يقين نه ڪندؤ اهڙو ڪو هن کي جوش چڙهي ويو جو هيئن هيئن پئي ڪري. اڙي اهو ماڻهو الله جو شرم نه ته ماڻهن جو به نه. انهيء ڪري دنيا حاصل ڪيون، واپار ڪيون، نوڪري ڪيون، اهو عين دين آ. سچو واپاري نبين سان گڏ اٿندو، رڳو مولوي نه اٿندو. مولوي ڀلا سچو نه هجي پوء اهو انهيء جو اشر ڇا هوندو جو اسان رڳو واپارين تي اچي ٿا ڪڙڪئون. ته اهو سڄو دين آ. انهيء ڪري ياد رکو مان نوٽ ٿو پيو ڪيان. اهڙيون اهڙيون ڳالهيون الله سائين ڏيکاري ٿو جو هيانء ڦاٽي ٿو پيو. ڪنهن شيء جي ضرورت ناهي رڳو اخلاق جي ضرورت آهي. نياڻين تي پٽن تي نظر رکو. توهان به نياڻين وارا ٻچن وارا اسان به نياڻين ٻچن وارا. پر ٿوري نظر رکون پوء اسان کي پڇاڙيء ڪوشش جو ثواب ملندو. هي دور ڇا ڀلا رڳو لکن ڪمائڻ جو آهي ڇا؟ ها لک اهي ڏي جيڪي هن راهه ۾ خرچ ڪيون. ٻچن جي خوشيء ۾ خرچ ڪيون. ٻچن کي کارايون پياريون، لٽا وٺي ڏيون، پڙهايون. ديني علم به دنوي علم به. ڪڏهن به دين ۾ منع ڪونهي ڪو ته دنوي علم نه پڙهو. هاڻي جڏهن مان ڄامشوري ويس ته ست اٺ ڇوڪرا آيا چي سائين اسان توهان سان ملڻ آيا آهيون. مان به اکين جي ڊاڪٽر کي ڏيکاري آيس، مغز ۾ سور هو، ڊراپس پائڻا ها، پر مان چيو نه نوجوان آهن يونيورسٽي ۾ پڙهن ٿا. مان چيو بلڪل مان پنهنجو توهان مون وٽ ماني به کائو، مينهن ٿو وسي، توهان هوٽل تي وڃي ماني کائيندو؟ چيائين اڄ هاسٽل تي ماني نه ملندي، اڄ اسان هوٽل تي کائينداسين. مان چيو اڄ توهان مون وٽ ماني کائو. رڳو انهيء لالچ ۾ ته من ويهن. انهن ۾ هڪڙو عيسائي به هيو ڇوڪرو، هيري نالو هوس. پوء جيڪو حال هيو ڪچهري ڪئي سي نيڪ نيتيء سان. ته صبح تي اڄ مان ڪوچ ۾ اچان پيو ته ان مون کي ٽيليفون ڪئي چي سائين ٻئي دفعي جيڪڏهن توهان ايندو ڄامشوري ته مان تهان مئو ٿي ويندس. ته معنيٰ اهي ڪچهريون ڪرڻ نوجوان ڇوڪرا هيا، اڇي ڏاڙهي وارا مان جو ويٺا هجان چوندا ۾ ڇورن سان ويٺو آهي. ان جو فائدو ڪيترو ٿيو؟ اسان هن سان ڏاڍو نه ڪنداسين، پر هن ڪچهري ٻڌي، اخلاق ڏٺو ته مان اچان پيو. هڪڙو دفعو هتي ڳوٺ آيو هو مون وٽ، پر مان گاڏي موڪلي گهرايومانس ته جي تون ملين ٿو ته مان توکي گاڏي ٿو موڪليان. اهو ديني لالچ. ڇوڪرو موڪلي گهرايومانس، ڪچهري ڪري وري گاڏيء تي ڇوڪرو ڇڏي آيس. هي ادڙا وڏا آهن، ننڍڙو آ. مطلب يونيورسٽيء ۾ ٿو پڙهي، جوان آ. ۽ انهيء کان پوء اڄ ملاقات ان سان ٿي ٿي، رات رات. ڪلهه اتي ڦڙي ڦڙي سڄو ڏينهن وسي پئي حيدرآباد ۾. چون ٿا ته ڪراچيء گهڻو مينهن هو، باقي اتي ڦڙي ڦڙي. اڄ مون سان ٽيليفون تي ڳالهايائين موبائل تي، چي سائين ٽيون دفعو ايندؤ ته مان توهان جو آهيان. مان چيم سوال جواب ٿيندا، تڪڙ نه ٿيندي. مون کي وري روئڻ اچي ويو. اڙي ٻن ڳالهين جي واعظ هن تي اثر ڪيو آ. اسان به بزرگن جا واعظ ٻڌاسين، اسان اوڙائي اوڙايون. توهان نه، اسان پنهنجي ڳالهه ٿا ڪيون. ۽ ڪڏهن ٻه لفظ ڳالهائيندا آهيون، پوء جڏهن گهر ويندا آهيون ته شرم ايندو آهي. اڙي ههڙيون ڳالهيون ڀليون ڪري آئين، ڪڏهن ڪڏهن مغز ۾ ڀلا پوء ڦيري ڇو ايندي اٿئي؟ پر الله جا لک احسان آهن. حڪم به آهي ته توهان شڪراني نفل به روز پڙهو ۽ نفل توبه جو به پڙهو، متان اهو ڏينهن توهان جي موت جو هجي. انهيء ڪري سهڻو اخلاق ڀلي شيء آ. اسان هڪ ٻئي سان ڀائر ٿي رهون. باقي ائين نه ٿئي جو هڪ ٻئي مون سان نفرت ڪيو، ڪو اسان مان ڀلي ڪري، اسان نفرت ڪنهن مان نه ڪيون. جيڪڏهن مون کان توهان کان ڪن به دوستن کان جيڪڏهن ڪا اهڙي غلطي ٿي آهي جو اسان ڪنهن سان سٺو نه هليا هجي، اڄ اسان توبهه ڪيون ۽ ڪوشش ڪيون ته سهڻي اخلاق سان هلون. ڇو؟ اهو به الله جو ڪلام آهي. الله جو ڪلام صرف اهو ناهي ته وعظ ٻڌي سبحان الله ڪري هليو وڃو صرف يا قرآن ۾ هڪڙي ڳالهه جاچيو نه، قرآن پاڪ جو لفظ آهن قولوا للناس حسنا، ماڻهن سان سهڻو ڳالهايو. ابا نماز به نه ٿي انهي ۾، روزو به نه ٿيو، نفل به نه پڙهياسي، قولوا للناس حسنا، ماڻهن سان سهڻو ڳالهايو. الله اڪبر مولانا رومي رحمة الله تعالٰي عليه کي ڪير چيو ته سائين اسلام ڇا آهي؟ مولانا روميء صرف اهڙو جواب ڏنو ته بابا انسان جو خير گهرجو باقي ٻي ۾ خير آ. معنيٰ ڪنهن انسان کي ته شاهه پر جي جيت کي ايذائي ٿو ته يقين رکو ته اهو به مؤمن ناهي. ۽ جيئن حديث پاڪ ۾ آهي، من ستر مسلما ستر الله له يوم القيامه، جيڪو ڪنهن مسلمان کي ڍڪي ٿو، مؤمن کي ڍڪي ٿو، الله ان کي قيامت جي ڏينهن ماڻهن جي اڳيون خوار نه ڪندو، ڍڪيندو. اسان کي رات ڏينهن اها ڳالهه آهي ته فلاڻي جو عيب ظاهر ڪري به فشري ڪيوس، ها جي هن سان خير خواهي آهي، پنهنجي منهن سان وٺي ان کي چئي ادا هي ڳالهه سٺي ناهي. ۽ الدين النصيحت دين خير خواهي جو نالو آهي. الله تعالي توهان اسان جو اچڻ قبول فرمائي. مان توهان کي ٻانهون ٻڌي معافي وٺان ٿو. يقين رکو مان وڌيڪ ٿڪل آهيان. آواز جو حال ڏسو ٿا. پر ابراهيم عليه نبينا عليه السلام کي الله سائين فرمايو ته ماڻهن کي سڏ ته هتي اچن، حج ڪن، هيئن ڪن. ابراهيم عليه نبينا عليه السلام چيو سائين هتي ڪجهه جبل لڳا پيا آهن، ڪجهه ڪونهي ڪو. نه پاڻي آ، ڪا شيء ڪانهي ڪا. چي سڏ تون ڪر، ڪنن تائين آواز مان پهچائيندس. اوهان ٻڌو آ نه ته جن جي روحن جيء ڪيو هوندو، اهي حج تي ويندا. اسان گنهگار آهيون، خوش نصيب آهيون. ڪيترائي حاجي سڳورا مديني پاڪ ڏانهن گهمي آيا آهن. سائين فرمايو آ ته. جنهن منهنجي من زار قبري وجبت له شفاعتي، جنهن منهنجي روضي جي زيارت ڪئي، منهنجي شفاعت ان جي لاء واجب آهي. اسان ٿوري چوندا آهيون ته حج تي وڃن ٿا، ميڻو ڏيندا آهن ماڻهو ته ايمان کپائي ٿا اچن. ڀلا هتي اسان نه ٿا کپايون ڇا ايمان؟ جي الله بچائي ٿو ته هتي به بچائي ٿو پيو. اسان انهن جي لاء دعا گهرون ته الله سائين انهن کي هدايت ڪري. اسان جيڪي پڙهيل ويٺا آهيون، دعويٰ ڪري. اسان مدرسا ٿا هلايون، حافظ ٿا ڪيون، سڄو ڏينهن پلٿ ماري ويٺا آهيون، دعويٰ ڪيون ٿا پر دليل الله سائين اسان کي عطا فرمائي. ابا دليل ته توهان وٽ آهي ئي ڪونه. جي سڀاڻي ماڻهو اسان مون سبق وٺن، ائين نه ته ڏسي رهندو ٽوڪون ڪندو ڀلا پيٽ جي ڪري ويٺا آهن. پيٽ جو بندوبست الله سائين هر ڪنهن جو ڪندو. امڙ جي پيٽ ۾ ڪيئي ننڍڙا هئاسي، ابي امان کي خيال وڌين هنن کي نرم کارائبو، هنن کي روزگار سان لائبو، نوڪريء سان لائبو، ڌنڌي واپار سان لائبو. الله تعاليٰ ابي امان کي اهو عقل ڏنو ۽ جيڪڏهن ابي امان سان جو اسان ادب ڪنداسين ۽ ان جي حڪمن تي هلنداسين ته پوء يقين رکو اسان ڪامياب زندگي گذارينداسين. الله تعاليٰ توهان اسان جو اچڻ ۽ ويهڻ قبول فرمائيندو. صلاح سلام جا ٻه بيت ڪو بزرگ پڙهندو. جيڪڏهن منهنجي ڳالهه سمجهه ۾ آئي هجيو يا نه آئي هجيو معاف ڪجو اڄ مان پاڻ پنهنجي هوش ۾ ناهيان. الله تعاليٰ توهان جو اچڻ قبول فرمائي.